داسې کوشش وکړي څوک کار کوي نو هغه خامخا د خپل جانب څخه کوشش کوي چې زیات دنیا د سره وکړي دا یو څه خبره ده حالات بچے ہر سنگ و خمائے مقابلہ کھڑا چے سنگ و بس ما بتیرا ولا زندگی چے سنگ و بس ما بتیرا ولا زندگی دا غم پلو زنجیر میں وتڑلا زندگی روانہ وا خوشحال تیر دلا زندگی روانہ وا خوشحال تیر دلا زندگی داتا چپ نشو او تماشو کے اموختائے داتا چپ نشو او تماشو کے اموختائے دات چپ نشو او تماشو کیا مختے خدای دے دا پارا در نہ دا پاگلا زندگی خدای دے دا پارا در نہ دا پاگلا زندگی دا غم پلو زنجیر میں وتڑلا زندگی روانہ وا خوشحال تیر دلا زندگی روانہ وا خوشحال تیر دلا زندگی غربت و محبت میں پاسوانے سلو بے وکڑے غربت و محبت میں پاسوانے سلو بے وکڑے غربت و محبت میں پزوان سلوب وکڑے